سلام سلام everybody سلام ديكم كمي تانيحكم لي كمي كأنيكم كل سلام ديو كل بوست ديو welcome back to my channel welcome back تهيري لاب حدش تخونكم سبسكرايب قبرو اندحر حجي تأتول لكم كينكم كأ لايك اندهافكم وقتو كل سلام دي حواتي معري كمي كأنيكم لي بوغني everything is amazing لو ما عندي بون حزي متأخم ناقات أمي دونجي زي أتزلخو بناتنا ساعة عسرت ناي مشتالو نايدك أسكيزي حجي بناي ستني حاجة إندي مش حيزلكم كمت صباح دحرت صباح it's okay ومالتيو لو ما عندي بتعمي تبرهني زل حواتي معري دس بالمعالتنيرني وتصيت أني حكم سريين زلهم شكر كركري ليه إزي زاوية أقري قاعد I love it so much. إزي سالسان كلتن إنشي حواتي معري نمرعازة تأززي سلزي كم زعينة نوح جاقرن دحر دليخن أما عرقا بيلكن زوعل أم مرعا خنديو أب بيبي شاور كنديو أب تمكت كنديو تعدي ممكن كير كن ندا مرعاديو كم زير بك أفوليات كيرو زوعلكن مالتيو كلن سبات قنينن كوعلا خلوها نسخن كن فوليات فولي بك جاقرو خاز مسل جاقرو خانبر أي جاقرو خان بفتم تأمر مالتيو ጨጉርኻ ተዘይ ኮይኑ ኣይ ጨጉርኽን እዩ ዘይበሃለሉ ጨጉሪ እዩ ማለት እዩ 32 ኢንች ቢዩቲፉል ናይ ብራዚል ከርሊ ማለት እዩ ከም ስትሪኦ ዘለኽን ካብ ሕቆኻ ይሓልፍ ብጣዕሚ ነዊሕ ትፈትዋ እንድሕር ኮንክን ማለት እዩ ነዊሕ ቁመቱ ግን ናቹራል ሉክ ይዝበካ ኣዝ ሴም ታይም ማለት እዩ ስለዚ ቤቢ ሄር ኣሎ ከም ስትሪኦ ዘለኽን ኤችዲ ሌሲ ማለት እዩ ስለዚ እንድሕር ደሊኽን بواتساب صحافة you know what to do حقي لما أنتي RST كزارة بالله إلى مت يزلهم بتعمي يسمعني بزار استزي أقول لك يزيك كزارة بيدس بلني جن كيرسع أخوة خلوه جيزي خيمة أتقول لما أنتي بقى كزارة بالله لني لي حزي أزمت أخو RST أمالتي أنتي مسيلكم إذا ندك أنستيو نمكر سبات إذا ندك أنستيو نتصبق نمكر سبات ندك سباتيو نتصبق نمكر سبات مالتيو ماشون كل جزء أفتنا يدك أنستيو أدهيبنا إن نزارب كلاتنا خباي جمير كام بزحتنا زلنا في السوشيال ميديا زلنا مالتيو نمنتاينا خا ندك ناي حج سبات كم يمثلكم miss understand نزقبروا سبات اللو ندك أنستيو مور كانت أنا نعخلنا أكندي مسانا خوينهم أجخن حق أخي بك أنا نعين نزن دك أنستي حوات ناسي أبسدت بزي سدرا بزي جلز حلفة زلوا سووتن زبدلون زلو سووتن زقتلون زلو سووتن كم زقورون زلو إلو ما كنت تمدك تبعتي حواتنا كابانا مشالو كل جزء ود تبعتي بحيلي بقلتم يعبيني حقي بتحساسبا جنتي مبزحت يوم دك تبعتي جن متحب التحساسبك بسلات يكونون عدميهم ولا 4 يتو 5 يتو أتحساسبهم بسلات يكونون بخميقة بسلات يكونون تبل كم زيلنا نحنا ندك أنستيو نبعلنا برتعنا بسدت ندك أنستيو كمان حواتنا أجهن برتعة يبدلالو دك أنستيو حواتنا كم زقبرو أكند زبلنا أكند نسوم كحالة فنت وسيدهم وحق أني لهم كعري وزلو نجرات أكند زعريو ناتنا أنصار يلعالو مالتيو حانتو قال نستيتي نحانتو قال نستيتي حاليا ويك أمشالو بتز حلفتون نخي حلفة كالوت دك أنستيو خا كتمهر وي كتمعد وي أدفايس كتب كلا ما نمود تبعتي أي قبولنيو بمنتاي مزريو مسيلكم بعيني تسلقي بقى نحنا سي نايدك تبعتيو تسل سلازلنا ينا خوم إلنا ندك أنستيو حواتنا تصبو نمكر بخمزي يحسب مالتيو نمن دقا مورك عندي يدقفو مسيلكن نزوم بك نزن عن مشال واقلي ان حواتنا نسوبوتن كشينن اب سوشيال ميديا زمصا نسوبوتن بيمان صقامن قديفن تجزيئن اب كشيني 24 ساعات وعيلن which is صبو اني سبايكا كشين كاتبلا انا نسي كونكون زقاوم زلخو حراي أنا نسي كون زقاوم زلخو اتندك انستيو خا إذن بشوشال ميديا زلخن زين كم زقبرات دك انستيو مالتيو لو ما عندي ناتي تقاوم إنا بخن كم تسألكن دلي زلخو تصبقيو أوكي تصبقيو نسوي كخشين كبلعيو ولا تجزئيو ولا دلايك كبريو بزي قدس حقي نسخجن زين كم زين عينت دك انستيو دك انستيو أحواتنا
بتصبق إنفلونس جبرا زلوا إيز مثل السبمبر تصبق أيكونان إنفلونس جبرا زلوا نزن كم زتسرحوا نسب أي كم زتسرحوا نسب أي كم زجير كن حازو نسبت تصبقي أوكي تعيات تقين متوب سبوت كم يجير كن حازو قدايا يكونن أنا زبل زلوا جن حما إنفلونس يجبرا ألوا قالن السيتي تفتيرا صبحي ود خسكستي كسرح يكونت تفتيرا اوكي زنق دك انستيو زي انس حراي صبحي ندا سرحان نسوقتن ندا وتفالم نسوقتن قلملتات نرينا لنا حقي وش تصبقيو جن نحنا خنريو دلينا زلنا جن اتحادر طعم مخانو كتفلطن كتكلا علكن اتحادر مالت سي نسب ايكات صبحن بيጫን ቀይሕን صبحن مسرح ايكونن اتحادر اندحر اتي حانتي عندي بوينت كتحزا ازلكن ازين كمزي عينت دق انسيوم انا ناتكن تقاوميت ايكونكن جن اتي مشالو تسبكا خفلط ادل تندق انسيو خا كفلط ادل يزلخو مالتيو نسخن تريد كتغبرا خلخن افت حدار نمنتاي زين ريكن نسخن صبح خسرحا خلخينا نريكن اقحوت كتحاصبا خلخينا نريكن غزا ختصري خلخنا نبلا نريكن قلوب كتبلا خلخنا نريكن مالتي افت حدار كنا بزين سوشيال ميديا زلخن مالتيو زقبلكن سبك قبلكن يخلي حقي أنا كن كافتن زقاوغ مكني نمنتاي بلاني حدار مقبار مالت صبح مسرح يكونن حدار مقبار مالت غزا مصرا يكون حدار مقبار مالت خالن ايكونن مالتيو حدار مقبار اندحرناي بحق نسخي مالتيو انفلونس اندحر كتغبرين كون كنزندق انستيو زي تمرعوا وي بقى حدار صبو مخان خطرين تخونكي دفع اندابلكي كونان كريا خدلين زلو انتايدا سب ايكن حانت معالتي بلكن الله نزن سبات زين حانت معالتي سب اين صبو غيرو تريت انداغبرن اب سوشيال ميديا رياينا يفلطني نمبزحتين انتايدا نسن صبح اندا سرحا نسن نسب اين بافن قديفن بخال انداو تفالم نسب اين تريت انداغبر اوكي صبقيو جن نسخ تريد كتغبر خلخ خطرينا لكي اتحادات عمدي خزلخي حماق دي خزلخي سب ايك خمي كيري تريد تغبركي اوكي اتنات كتصبق ايكونن اتناتكم داون كا نسب انتي تغبروا لكم شير كتغبروا لكم مالتيو حدار مالت كل جيزي تايو رينبو يكونن كل جيزي فلاور يكونن كل جيزي صبق نجر يكونن حقي كدخمك خلو وي مسب ايك زخونه نجر زي تسمعهم ولو نجر كخون كله وصيخن انتي كتريا لكن ايكونن ازي فيك بلعلي ايتر انا كم سلازر أخنا فك بقى بتصبق طرح بقى أنا نسب أي لو ما أنت زخسر حلي نسب أي زخسر لي كم جبرايت أوكي حكي نحنا نمزل لنا جن أنتي بتعمي تحكينا الرياليتي نمنتاي بوست زي تجبره اندحر حدارك إذا تعمل اندحر كوينوم سب أي كتصبق غير تريت اندحر تجبرك أنت خاين كنسو الشر زي تجبره ده كل جزء نمنتاي تصبح عند سرح خنس خنطرح جزان نات خنس خنطرح نسب أيكن كم زجير لودو خمس شنطر لودو حدار كم زيرو خمس زيرو تبلا ناسي اتحق نمنتاي شر زي تجبره إن تقايا كم كلهم نمنتاي شر زي تجبره نسي ذا reality نسبب زمتيخوم بق أنا أمتيخن زي ناي كلتا دقيق ناي 3 دقيق ناي يوتيوب كسايم تيخن نسب نتاي تتصللو نتن زي تفلط حق يمثل نزي فلطك نسب مالتيو اتي حدار ناي بحق نمنتاي يتحقنيا نجر نمنتاي زي تمصاخ تقايق خلخن لو ما انت تقايق مسب اي كمي يرغن فتيحيو كل جيزي نابنت نمنتاي زي تبا تقايق خلخن سي بخمي نافتي ندحر ناي بحق خونكن مالتيو كتقايق خلخن كمي يركن نافتي نسب اي كنس كنقايق كلناسي نابنت مالتيو كمي يركن كم زخبلخن كلو كم زختبلو مالكن كم زختبلخن كم زختبلو مالكن لو ما انت مسباي كم زقاطي مني كم زي اي تسمع معنا تناغاغيرنا نيرنا جن بخمس فتحيو ازي اتحق مالتيو تدازي اللي انا لو ما انت نسباي كن كم زغبرو نسباي كم زغيركن نسن نعوز طفو سبيلن نسباي كازي زدانا يقدم انديو انتي نسخن كتمرانا نفلط إناكو حكي نسب أيكا كمي تيناي قدم ناي ديتاتنا نسب أين زغبرالو يخشنو يصبحي يسرحالهم بقى كشني فحفحا سمينتو يفحفحا قلمله نعوم كعبس قدسيلهم ينبرؤهم قالخوم مدا انت حدش نجر كوينو زكون ناي ديتاتنا حدش نجر نحنا جن حدش ندللنا حدش ندق انسيو نجر زطقم حانت قال نسيتي حدار طعمي بسنك ذا سبزي اسبق حدار فتيو انا بقى خمر عدلي تبل
قال نسيتين نعخن رئة كتكون لك نسخن تصبق إنفلونس كتكون لك نو بقى بفيلتر متخابك أبى بتصبق بكسايم متخابك شنو نقول ندابلك إذا حق أن تيبولون نتن زي فلت سبات من البعض كتتعلق أنت غلاها نتن نفلت سبات كنكم يكونن ندحرنا بحق خونكم ندحرنا بحق إن السبك تحجزان ندحر دليل ندحرنا بحق سلا حوات كن زقد سكن ندحر كوينو سلا تناقش زقد سكن ندحر كوينو نوتبك أن نعخن زحاسد راح نسخات كن كل جزء ندعت جزاء خني خن شرت قبرنا زل خن حدش نجريلن نمجزاتي ولا حنتي حدش نجريلن عديتات ناون يجزاء النيران مالتيو سلزي أبح السرح خدو كم زجبر خدو لو مشرو سرح خدو تبح سدره سرح خدو سرارح سرح زتف أقوال نستيت يلان أسرارح تبح زتف أقوال نستيت يلان أو حدار انتي دا تأجي من نازلو انتي دا أخفي النازلو اتي بحريات نايزوم دك تبعتيو كم يجير كنت خلو كم يجير كن ما ناج تقبرو كتوقع أخلخن انت عينت ما ناش قبرو نسي امبر صبحي صريحه زطفا ارتراوت يبلنا كلن حبشا صبحي كشن نخلين سلازي بقى خمس فولي نجر بقى خمس غيركا قصاي انا I don't know guys حواتي معري I cannot stand كم ذا عينت فيديو خري خلقو I cannot stand مخنياتو حق انت يبلون نحنا حقينا ندل زلنا كما يجيرم نسخات كنسي إنفلوس كتقبر لك نتنا إشتو حدار كفوتو أبز حج ساعات كلن حدار تسألينو زلوا بخمي حدار كفوتو خلالون حدار سي تصبق مخانو طعم مخانو طعيات سبوتون كم زلوا كتر إيه خد كلال لكن سبوت كن ششفين كسب أي كاجلبك أن عاخات راح مرأي يكونن سب أي كتصبق جيرو تري نسخت راح تريت نداقبر كي تري هنا عند حري أنا خسي مني حراي كتبل نمجزأتي حراي تبل قال نستيتي مجزأت زقنا أقوال نستيتي لان نسخن جن سب أي كنت صبوا غير تريت نداقبر كنديو فاكيشن نداوسد كنديو حكيدو بخلو مالتيو نسخن كأ بتي بوجنو خا نسخن كأ صبوا نداقبر كنالهم صبوا كقبر لكن كلو صبوا تقبر لهم حكيدو كمزي إن داخل ريد اللي نازل نمبر 24/7 نايشرون ناتبح سرارها نايجزات ريتن I don't wanna see it because I know how to clean I know how to cook there is nothing new حكيدو نحنا خنريود اللي نازل لنا كن كم يجيرك خمس سبعة ما ناش قبري أبز خونم argument خون كله أبأس خون كله أبنشجع خون كله أبزي مسمع خون كله كم يجيرك ما ناش تقبري أبزيونا أبزي كلن قال نسيت خطفل الدليل زلا كلها قال نسيت كتب مهار دليل زلا حكي تدأ زي اللي قرمي زبلك أنا حنت حدا ود تبعتي ننسبيت تصبق غير تريت ناقبري أنا بشوشال ميديا قات إمني فلتني حواتي معنا I don't know نسخن نعايقن كل جزء نسن ندات جزء كل جزء خطريا كبلا خلوها بأفت راح بقى خمسة حق أن يبولون حق أن الزبهال يبولون حواتي معري سلزي زي إن كم زي ندار أخن بقى حق زمسلكن مالتي كم زي I don't know أنا ناي نفسي خذ كل زد الحكي أنا خمسة عينت كريدة لني كم عينت كريدة لني أنا أو حدارك أدخله سأبح خسر خله تريد كجبر خله كأو من لاشكا حكي أنا كم عم نابنت مالتي كريتر نايكم تزخون نيرة أنا خاخهم يزت صبه نسخ أفاكيشن نداو سدن نسخات صبو كيرتريش نداقبرني جيفت ندهابني صبو ندبلنا حكيرو تدا زي لسئلك بقدام يحج خاسي بقدام يتي ناتي أنا ناي زعبا خمسات كزارب كله خجلس بقى نت فيديو يفتحت نات زارب كوجل ملس نسونك إزي فريتري بحال فريتر تفلترهم فيك موفي حواتي معاري موفيو إزهم ساكت بقى نسبكم سلو يلوم بقى فاميلو خوينو زموتو بقى نسبكم سلو يلوم كساي حق النت يبولون حق النت بحال يبولون حدار كأخنجركن بقمت عليو نحدار نقول نستيت تقمي فلت أني انتين زبلا خنزلوا إنفلونس جبرا خنزلوا أفتن السنز تتأبس أو كتأبسها حكي أفتن السن بقى نسخنس بقى كم عينت برين وش كيركن بقى حدار مالت نسوا أي كتريت مقبرت مجزأ مالت ينزم زمهرة خنزلوا خالق ولا حنت خاو حليفو نايب حكي كاو حليفو ولا حنت زين كم عينت بوست جبرا مجزأتي إن زمهرة خنزلوا مجزأت خمس كيرك تجزئيو خمس كيرك تصيب حسر حلو خمس كيرك حكي كمهراخن تخوينن كأ تناي بحق تمرتجن كم يمثلكن تحمى أب حدار زلوا الشرط جبركا تناي بحق قنعتي قال نسيت تخوينا مالتيو بخميت فتح الشرط جبركا نسخن كأ كم دك أنستي متر كم يجير كن تريد كتجبرا خمس لكن بصوبتكن شرط جبركن تمهركن تمعدكن مالتيو تدا زي اللي تصب قصايم تيخا كم زيو نعم دعوة ينجب جبلن تنو أتمودات حجي ينجب جبلن
ምክንያቱ ተመወዳት የንጨብጭብለን ተነብ ሓዳር ዘለዋ ኸ የንጨብጭባለን ዘን ከም ዜና ዓይነት ሲንግል ነፍሳት ፈቱ ጓል ንስተይቲ ግን ኣየተ ንጨብጭበለን እና ምክንያቱ ኮም ይኮንና ንደል ኖ መግዛእቲ ይኮንና ንደል ንሕና ገለ ክንህብ ከለና ንሕና ከዓ ክንወሃብ ዓለም ህንካን ሃባና ተዳኣ ዘለ 24/7 ንዕኦም ስለ ዘገልገላ ኣይ ዶንት ኖ እዚ ጽቡቕ ኢሉ ዝሓስቦ ሰብ ኣይሰኣነን እዩ ሓቀዶ ኣነ ከም ሄርሞን መጠን ግን ኣነ ትሪት ክግበር የዘለኒ أنا بحضر حد ود تبعتي تمرعيني حواتي معري تريد كجبري زلني أموري نفسي صفري كداني كل نجار مالتي حكي كده خمن نخلقها كاب ريستوران كيدو زبل عني حكي له كم زمالتي جن كم زمالت جن كوكاي جبر مالت يكونن كم زمالت جن نسبة تريد مقبر أي جبن مالت يكونن أنا زبل زلله 50-50 نسخن دفع ختبلا خلخن حد دفع ختبلا خلخن صبوق نجر حد جيزي ناف ريستورانت وسيدو ززاناقعكن فاكيشنز وسدكن حكيدو تدازل بقى صبحي مسرار حاز طفا قالن ستيت يلان بفلاي ارتراوين صبحي سريحنا نخلينا با غزا صرينا نخلينا با ناسين ناريز nothing show us new thing ترديناني new thing reality we need reality we need to see the reality كتجعاجها هلخن بمنታይ ጭቅጭቅ ድሕሪ ጭቅጭቅ እንታይ ትገብሩ ከመይ ጌርኩም ትዕረዩ ድሕሪ ጭቅጭቅ ሓቀይዶ ተዳኣዘለ ንሓሙሽተ ደቂቕ ክስታይ ቢልካ በቃ ሳክስ ንኮንተንት በቃ ፌክ ከም ዝምሻለኩ ፌክ ሓቅነት ዘይብሉ ማለት ሪያልነት ዘይብሉ በቃ ተሸዋዊንካ ጸብሒ ዝቢልካ no that's not how it is that's not how life works okay life حاولو level بالالو مايكالو سلازي كل نجر انت ندحر سوشيال ميديا تتقامي انفلونس كتقبر ندحر كوينكا نسب اتيناتكا حماقون كتوصعي زلكا اتيناتكا كمي يركن ديل تقبرا مستم كاكاي زخون نسبوتكن كمي يركن ديل تقبرا نسب شركة كوبرا يزلكن مخنياتو كاون سنكا اي مهارة اكن زفتحوهم شعون شعو كمي يرن ديل يقبرا كمي يرن نخيك اتلا يقبرا كمي يرن كم شالو كم يجرن لايف بقى اتحدار سيكو بهجو خمز اللون حكي اندحر نسخن بقى انا خمز عين الزامن كم عينة الرئاق تامن قال نسيتي دامي زبلا مهنياتو اب هيوت كل نجر فلاور يكونن كل قيح كاربيت يكونن اب هيوت بفلاي بحدار مالتي مبزحتي كمان كبلكن 75% او حدار كمان بيجقجق بقلمله زي مسمع مزحلفو حقي نسو كرياخن كخل اللون نسو نمنتاي زي رياخن انا خومي يزبل زلو تدا زيل بقى صبوق كستابيل كان سب ايكن زغبرو حدار كم زتغير كالوم كم زغبرالوم كم زبلالوم كم زشنطرالوم قال نحنا وصينا اتناي بحق الرياليتي خون زلو نغالن سيتي زطقم نغالن سيتي زمعد ነገር እንድحرابيلنا ግን أساسيروم طواويم كم صلاتي ناي دق تبعتي غيروم سئل يهبنا مالتي نعانا مالتي نمنتاي مخنياتو زغزنا ود تبعتي بهيوتنا سلازيله حنت قال نستيت امناتنا حبرتسب حنت قال نستيت تقبالنت كلوا اندحر كوينو ود تبعتي بهيوت خللو حقي كم زعينت منتاليتيهم بقى نود تبعتي اندحر زي نغلغل كوينا نحنا طعياتا كنا نغل زخونه صقم غوديلنا لي كوميم زحاسبو زخونه ነገር ንጓለን ስቴት ሓንቲ ሲንግል ኤርትራዊት መጽያና ሓንቲ ጓለን ንደቅንስቲው ዝጠቅም ማለት ኩለን ዘን ሲንግላት ራአየን ሓቀይ ዘን ኩለን ሲንግላት ማለት እዩ ራአየን ንደቅንስቲው ዝጠቅም ዘምጻ ኤዱኬሽናል ዲዩ ዋላ ዝخونه ነገር ዘምጻ ማለት እዩ ማንን ወድ ተባዕታይ ኣየን ጨብጭበልንኒ ታይዳ ሓንቲ ቃል ብዛዕባ ወድ እንድሕር ተዛሪባ ሓንቲ በቃ ጸላኢቶም ያ ማለት እዩ ናቶም ጸላኢት ያ ማለት እዩ ናቶም ኤጌንስት ያ ማለት እዩ ናቶም በቃ ሓዳር ዘይትፈቱ ሰብ ያ ማለት እዩ በቃ no نمندا بقى ينጭብጨበለን ነዘን በቃ ጉብጥ ኢለን በቃ ከምዚ ገይረን በቃ ጸብሒ 24 ሰዓት ብለም ጎይታይም ቤተይ ገለዝ ብሎም ወላ ሓንቲ በሎም ሓቂ ኮም ኢልክን ግን ነዘና እሽትሕዋትና ግን ኣይተምሃራልና ሓዳር ማለት ንሰብኣይ ምግልጋል ማለት ኢልክን ኣይተምሃራልና ሓዳር ማለት 24 ሰዓት ንሰብኣይ ጸብሒ ምስራሕ ማለት ይገዛ ምጽራይ ማለት እዩ ኢልክን ኣይተምሃራልና ناتنا جنريشن ازي جنريشن زلنا جنريشن معرنة جنريشن بخوم إنا نأمن نحنا نسخن صبو غيركن نحنا صبو غيرنا تريد نقبرو نتوينا نسوم كابهم عزفي تريد كقبرلنا لهم تدا زي اللي كوم غيركن ايتم هارالنا حواتي معري بليز اتناخن نعخن زي تقمكن بدحر مغارجا زلو معات اوصو ندحر حقنت عليكن بدحر مغارجا زلو زي مسمع مصرف كنغلا امصو نوتني 5 دقيقه فيديو حقي يا كم قبلك زيدل انا thank you so much everybody انا تابوشت ازلا شير غير له thank you نسونك اتبلو
ኣብ ኮመንት ጻሓፉለይ thank you everybody ካሊ ግዜ ክሳብ ንራኸብ በብሰላም ባይ ባይ